اسہ غریب شخص چناس اسکہ، دانا کہ ارے باوہ فوت کریسس، لمہ تا اسکہ۔ تو دا غریب اونگان دانگان کاریم کرسا، ہترسا کریکہ، پورا ہی تمتوکہ، اسہ دے لمہ تینا بھاز تنگ کرے، پائے، اماں کنا ابا انت کاروبار کریکہ، کنے پار، ای ہمو کاریم ءِ۔ لمہ ءِ تو ہرا، لمہ تو ہرا، دا باوہ تو مچہ خرابو کاریم اس کریکہ، انت کریکہ، دزی کریکہ باوہ تو۔ ارا دا چنا ءِ پاو دزی کرے تو ضرور پھگہ ہلنگک، خلنگک، پھاسی کنیک، دا ءِ۔ آخر اسہ دے لیلاؤ کرے، لودے، ایلو دے بھاز لمہ ءِ تینا تنگ کرے۔ اخیر آ بھاز تنگ کرے تہ پائے، ابا گڑا پاوہ نے، ای اسہ ہیت اسے کہ پاوہ نے، نی دروغ تڑوفیس گڑا ای نے پاوہ۔ پائے، وعدہ ءِ کہ لمہ دروغ تڑوفٹ ہڈ آن اسل۔ پائے، باوہ نے گڑا دزی کریکہ۔ پائے، گڑا کنے اجازت ءِ کہ پائے، بس دروغ تڑپیسہ دزی کر۔ تو دا راہی مس داسہ داکا کاوہ یار فلانی نا ٹرپڑ آتا ہرفنگ کہ پیشنگا، نی خناس تہ ہرفیسہ ہرا ہنگ کہ اسہ۔ دادے دروغ تڑو ایلو پائے، فلانی نا دزی ءِ کروٹ۔ تو مجبور مس ہڑسینگا پائے، ای پاروٹ تہ دا دزی کیک۔ اخیر ہرا داڑے یار دا علاقہ ٹی مفک، داسہ داکا پیشنگ پین علاقہ سے ٹی کاوہ، داڑے تو ہر کہ رست کیک کنے۔ تو راہی مس ہندن پین علاقہ سے آ پیشنگا، مثلاً داکا خضدار آ پیشنگا کاوہ سندھ آ، تو کسر اٹ ہننگ ٹی اسکہ اسہ قبرستان اسے نا راہ آن چک خلک یار ہندا قبرستان نا تہٹ اسہ بندغ اس چرینگسا چرینگسا ہنا قبر سے نا راہ توس۔ شروع کرے ہندا نت ئنا تینا چھوٹ ءِ کشا ہندا قبر ءِ خلنگا۔ دا ہکل تس تہ کہ اڑے نی مسلمان اس افیس ظالم، دا قبر ءِ انتے خلسک؟ پائے واقعی کہ ای مسلمان اس افٹ، ارے بخال اسے اٹ۔ دا بندغ کہ ارے مسلمان اسے، دانا زیہا کنا 50 روپی مسنو، کنا وام ءِ تتنے کنے۔ ہندن بنوک مسلمان آتان کہ اے دنیا ٹی اوفتے جہنم ٹی ہشیرہ تہ، تکلیف تیرہ تہ بھاز، داسہ ای اودے 50 موچڑینک خلیوک، کنا وام وصول مسو، آخر نا عذاب آن بچے۔ تو کنے ایڑے او تتنے 50 موچڑینک خلیو، معاف تینا کپرہ۔ تو قدرت دا ہندا ای نوجوان نا جیب ٹی 50 روپے اسرہ، کشا تس تہ پائے بس مسلمان نا خلپ قبر پیشنگ داکا جماعت آن۔ پائے بس کنا وام پیشنگانے، پائے خنونے پیشنگ کشا۔ تو راہی مس ہندا کسر اٹ ہننگ ٹی ءِ۔ ہنا مستی تو دا کسر اٹ کائک، اسہ کسر اس دانگان دا ہندا کسر تا نیاما اسہ نوجوان اس داڑان بارو سلوک اس۔ دا ہنا السلام علیکم، وعلیکم السلام۔ تو اے نوجوان ہرفے سلوک آ کہ ایت خبر نی دیر اسے سرائیں کاسہ۔ پائے یار ای اریر دز اسے اٹ، دزی کننگ کہ دا مونی آ بھلا شار آ کاوک۔ نی ایت خبر نی دیر اسے داڑے سلوک اس؟ پائے ای ہم دز اسے اٹ۔ پیشنگانٹ داسہ سنگتم پر توس داڑے اقرار وعدہ کین ننے ہنتس کہ دو بس ہنداڑے ہترون نیمہ کرون۔ پائے بس ٹھیک ہے، اقرار وعدہ پائے ہنتس کہ دو بس، پائے ہاؤ ہنتس کہ دو بس ننے ہنداڑے ہترون نیمہ کرون۔ پائے ٹھیک ہے۔ دا ہنارہ مشاعرہ ٹی پیشنگار داسہ نن اسہ ارٹ اوفتے رہینگوئی تما ہرن کہ ہراڑے دنیا سرے ہراکا دزی مرو، داسہ پیشن نا بندغ ءِ تو خبر افک۔ تو ہنداڑے قدرت ءِ آخر نیٹ ایدے آ مسل اودے ہنداڑے بنگو کہ ہندا شار ئنا ہرا کہ بھلن بادشاہ ارے، دانا مسڑ ئس ارے، یعنی ہر نن ٹی نکاس تیرے تہ لودے بش مریرہ ارے تہ کسکنے۔ تو ہندا کہ مارکو ہرا 50 روپئی ءِ تسس، چھوری ئس اسکہ، داد سنگت ءِ تینا پایا کہ کنے اجازت تیسہ، کنے باوہ افک، کنا لمہ سے پیرو، کنے کس بندغ بھی تفک کہ چھوری سے اٹ، کنے اگہ اجازت تیسہ تو ای دادے نکاح کیو۔ پائے اجازت تو تیونے، تو بے بخت و بنسہ کھیرہ تو کھوس، پائے بس کھننگ کہ تو ایہن کھوٹ، دا اسہ سنت اسے، سنت ءِ تو زندہ کیوہ۔ پائے ٹھیک ہے، ہنار بادشاہ، بادشاہ پائے بابا کنا تو واقعی کہ ارے مسل، لیکن سالم کھیرہ بچپسہ۔ پائے توکل اللہ ٹی، داسہ کھسکر چاہے نا، ٹھیک ہے تو برا۔ پائے ٹھیک ہے تو ملاس۔ ایسو شام آ دافتا نکاح مس۔ توسر ہنداڑے مجلس مس، نکاح مس، تولنگ مس۔ دانا ہندا نوجوان آ سنگت تینے ہندنو جاگہ سے کہ ڈھکیا کہ یعنی کوئی کس کنے خمپ۔ دا ہندا ڈھکیا تینے ہر کس دا ہی بش مسو، ارے زائیفہ کھٹا خاچوکو۔ ہندا ہیت ہیت ٹی ارے زائیفہ ہندا حق ادا کتنو تومکا تنگان ہنار۔ دا کہ تنگان ہنار۔ تو دا سنگت ہرا یار داسہ ای سنگت اٹ جھپ کرینٹ، اونا حفاظت کہ داسہ داڑے مر اٹ چرینگا، بس دافتا کھٹ ئنا کیرغان توس۔ ہُرو کہ دا دشمن دیر اسے ہندا نیاڑی نا جند کے یا پین دشمن اسے، دا ضرور تو اسہ دشمن اس کس۔ اخیر دا ہندن ہندن تغ ٹی بھلو ٹائم اسے آ آخر نیاڑی کرے نائبان ہندن کشت اس تینے آوان آن بائے کہ پست کرے تو با انت اسہ بھلو بلاس پیشنگا۔ ڈنگ ءِ خلنگا، دا ہمو زغم دوٹی تس خلک دانا لخے۔ لخے تہ کہ خلک تو سرخ تہ کشکنگا تما، ایلو دھڑ مائی نا پھڈ اٹ واپس ہنا۔ دا ہمو سرغ ءِ تہ ہرفے شاغا تینا جیب ٹی۔ پیشنگا یارا داسہ دشمن ہندا دسکہ داسہ ہنا، داسہ دا کنا سنگت بچو دا تینا چرینگ کشہ۔ اوکا پدا ہریا سما کریر، ارے زائیفہ حق ادا مس۔ لودے بادشاہ گدریا بندغ آتے پائے قبرستان والا قبرستان آ ہنبو، ایلو ہبو ہنوک سالم کھو۔ بس بایا پھر کہ بعد سالم زندہ ءِ، ہنار بادشاہ ءِ مبارکبادی تسو کہ سالم نے زندہ ءِ۔ پا ہاں تو بادشاہ بندغ دادے بھی داخسا ٹائم ٹی تو بھلو تانا لگسا کریرک۔ تو ہندا گڑا ٹی کہ آخر بادشاہ بس ہرفے ای آن تہ پائے، بابا ہچو ہچڑا نہ زائیفہ ٹی خنانٹ، نہ کوئی کسی خنتون، زندہ اٹ۔ دا بادشاہ لوہارا کھاج کرے، راج خوشی مس، مخلوق مس، مست دے چار دے آن پدا وری دانا سنگت چرینگا بس ادا خوش مسس، ساڈا زائیفہ تو تینا یاد کپیسہ۔ پائے دا واقعی کنے آن غلطی مسنے، ای تو یاد کیوہ، نی بھی کنے دا مصیبت ٹی الا یاد کرے، پائے بھائی، ای ہندا پاسوٹ اٹ، نا ہرفسا کیوہ۔ داسہ ہندن کہ کوشست کر کہ بھاز دے لگا ننے، الا آن تینا اجازت ہل، چنا تینے ہرف کہ کان، پین تو دزی متو، داسہ نا تو کاریم مس۔ پائے ٹھیک ہے، بس بادشاہ ہے، بادشاہ، پائے بادشاہ سلامت کنے اجازت، کنا پیرو لمہ سے، ای ارٹ چوری، پین کوئی کس اف کنے، لمہ نا تینا خذمت ءِ کروکا ای اسٹ، داسہ برام کریٹ، دیو چنا تینا اونا خذمت ءِ کیر، ای بھی ہمیڑے مرے۔ پائے ٹھیک ہے، بس سالم تو توروئی گڑاس اف تیونے۔ ایس ہلی ارٹ، اسہ ہلی ءِ دنیا تو باریم کرے سالم ءِ تس، ایلو ہلی ءِ باریم کرے تس سنگت ءِ تہ، با دا ہلی دنیا تو نا، دا نا۔ سوار مس اے تینا ہلی آ، دا سالم اراتو تینا، دا تینا ہلی آ، چھک چھکانے مہہ ٹی سنگت دا پد اٹو اخیر بس ہندا کسر آ کہ اوار تماسسو تو ہنداڑے سنگت تورے پائے دا داڑے نی اوار تما؟ پائے ہو۔ پائے نا کنا اقرار انتے؟ پائے نا کنا اقرار ہندادے کہ انت اس کہ دو بس دافتے نیمہ کرون۔ پائے تو نیمہ کر گڑا ای کنا کسر دادے نی تینا کسر ٹی۔ پائے داسہ ہندن کہ دافتا حساب کننگ ٹی ٹائم لگو، اے وخت ئنا زر ئنا پیسہ مسنو، دافتے کلہ دار دانا۔ داسہ ہندن کہ یا دا ہلی ءِ دنیا تو نی تورس۔ تو ایدے کنے تیس ای راضی اٹ، اگہ آ کہ اودے تورس دا کنا مرے، پائے ہو ٹھیک ہے، ہلی ہلی تو برابر ہے، دنیا دنیا تو بھی ودھ کم ارے اسٹ ایلو معاف، لیکن ہرا کہ بندغ ءِ کہ برام کرینس، داٹی تو نیمہ نا ءِ، نیمہ کنا ءِ۔ دا حیران مس، ننگ ئنا کاریم ءِ، باتہ خٹ مس پائے دا۔ داسہ واقعی کہ کنا دا اقرار ارے ہندن ءِ، داسہ کنے تو الیس تہ تو ای نکاح کرینٹ، ہڈ آن مفک تو ای گڑا طلاق تے تو نی نکاح کس نا مرے، پائے نہ، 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 کنا ایڑ لمہ ءِ اخس کا برابر نیمہ کرون تہ، نیمہ تہ نا ءِ، نیمہ کنا ءِ، کھپ کرون تہ۔ مائی دان کیک دہنو ظالم انت کھپ انتے کیسہ کہ رستان رواخ نا مرے، پائے نہ، نہ، کنا ایڑ لمہ اس، او ہیتے کپ، ای کھپ کرونے۔ دا سنگت بھی لیلاؤ کیک، درستان رواخ نا مرے، کنے پھگہ بادشاہ کنے آن ہرفوک، دریس انتئے کھپ کریس دائے۔ پائے بابا دہن مننگ کروف، نیاڑی ءِ دھڑفے، پائے دھڑ شف، دھڑفے، سلیپے تہ دوتے نا مران بڑزا زغمے ہلک دوٹی، ہنداکا کہ جوش اٹ ہندن ہکل تس یا تہ رم کرے تو مائی نا است دور کرے، دور تو ہکل کرے کہ ہکل تو مون بھٹو بلاس پیشنگا با انت تما سرغ تف دا پدا کشا۔ پدا کشا ہڑسینگا بس جیبان تینا کشا سرغے تہ بٹے پیدا وخت تغ ٹی اسسہ۔ او پیشنگ ئنا ڈنگے خلنگ کہ لخے تہ خلکٹ ایلو دھڑ اونا پھڈ ٹی اس چائسٹ کہ ارے دا اودے ہندن زندہ ایلوف تہ وری تکلیف چوتن داسہ، بلکن نوا ہندا موت ئنا خوف آن ہکل کہ کشے تہ داسہ او ہلی دنیا تو بھی اللہ نصیب کینے، دا ہلی دنیا تو نا ءِ، اے بندغ بھی نا ءِ، کنا ایڑ لمہ ءِ۔ بجی مس دا رم کرے ہلک تہ دہنو کنتو نیکی کرینس او داسہ ای نے الیوہ، نے کنا سنگت اس، ویدن ءِ تینا ایتے نی دیر اس کنتو دا نیکی کیسہ۔ پائے بابا کنے الے ای اسل نے بس نا انت اس کہ اسکہ نا ملا پائے آخر۔ پائے ای ہمو قبر ئنا روح اٹ اللہ پاک انسانی شکل ٹی کنے مون تسنے کہ ہندا دنیا ٹی دانا بدل ءِ ایتے۔ ہمو 50 روپیہ تسس کنا کرے قبر ءِ مچڑی آتا بچفیس، آخر ئنا عذاب آتا بچفیس۔ ای ہمونا روح اٹ بس روح اسکہ چکار کرے، دا ہفے اے ہلی ءِ دنیا تو زائیفہ ءِ دا کرے۔ لمہ نا پاننگا دروغ تڑتو اللہ پاک زائیفہ بھی تس تہ دنیا بھی تس تہ دزی آن بچا۔ ہلال آ روزی کرے، استو اوفتے مجلس ٹی اسن، آنجو نا مجلس ٹی بس۔